أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل والله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد انتہائی قابل احترام نوجوان بھائی عزیز اللہ صاحب ضلع ناظم ڈی آئی خان محترم جناب اعجاز احمد قریشی صاحب چیئرمین پندھارا ہنڈکو بورڈ پاکستان میرے تمام معزز ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جی تو خس خیرات دا نہیں ملتا کمجھولی چھل سارے کہیں لے کے جی تو خس خیرات دا نہیں ملتا کمجھولی چھل سارے کہیں لے کے سب لوڑے کترے کترے دی ہوئے پار تو چھل سارے کہیں لے کے منگو آج دی روٹی حاتم توں منگو آج دی روٹی حاتم توں آکے آج نہیں کال سارے کہیں لے کے سارے سر دی سب کا چھاں کہنی اندے شیش محل سارے کہیں لے کے میں ملک اسلم عوان صاحب کا تہ دل نال شکریہ ادا کرنا انہوں نے عزت بخشیے سب کو یاد کیتے بلکہ میری سرزمین ملتان دے بھی دو اہم شخصیات تشریف کرنا گزارش ہے کہ سرزمین خیبر پختونخوا دے لوگ جاگ دے پین اور بڑی خوشی تھا یہ کہ محترم جناب اعجاز احمد قریشی صاحب جڑے کہ بہت بڑی اہم ذمہ دار پوسٹ رہ گئے سابق چیف سیکرٹری ہیں سندھ اور خیبر پختونخوا اور خصوصی طور پہ انہیں جڑی پوری ٹیم بڑے خوبصورت نا ہیں کیونکہ میں زیادہ واقف نہیں انہیں سیکرٹری صاحبان ویس چیئرمین ایک بہت خوبصورت ایک محفل سجائیے نے اور زبانہ دی سرپرستی کریں دے پہن اور میں یہاں والے نال یقیناً سیاسی اختلافات علیحدہ ہونا میں خیبر پختونخوا گورنمنٹ دا بھی شکریہ ادا کرنا کہ جڑے مہربانی کر کے سخت حالات موقع دینا اور انہیں دوستوں دے نال شانہ بشانہ کھڑن کیونکہ ایسا تو ویسے تخت لاہور دا ظلم دا شکار ہیں سارا جڑا پورا خطہ ہے سرائے کی خطہ یہ سمیت میں سے میں پنجاب دی گال کرنا سارے لوگوں کو کوئی موقع نہیں ملتا پیا اپنی سطح دوتے سارے سرکی نوجوانہ نے تنظیمہ نے اپنے طور تے کام کی تے مگر حکومتی سطح تے کوئی سرپرستی کہنے اور کالی میں کوئی ملک اسلام عوان صاحب نے شے کہ سابقہ گورنمنٹ یڑی کے خیبر پختونخوا بھی گزریے اے این پی دی انہوں نے پریمری سطح تاک اتھا سرکی دا بقیدہ قیدہ آغاز کی تے اور یہ بھی سارے واسطے بڑی خوشی دی گال ہے دوسری چیز ہے کہ سارا اساں جڑی ایک سرائیکی زبان ہے یہ تعصب کو لپا کے بدقسمت یہ اگر اساں کوئی صوبے دا مطالبہ کروں کوئی بائی گال کروں او کو ایک رنگ دیتا میں دے او کو غلط طریقے نال مروڑ چوڑ کے پیش کیتا میں دے قطعاً ایسا مقصد نہیں کہ ایک علاقہ دی ایک ثقافت ہے علاقہ جہاں زبان ہے ہر بندہ اپنے اپنی نال چیز نال پیار محبت رکھ دے تو میں ڈی آئی خان دے وچ یہ گال کلیئر کرنا چاہنا کہ سارا قتل کوئی ایسا مشن کوئی نہیں کہ اساں کئی زبان نہ ٹکراؤ چاہنے آج دی جڑی یہ محفل یہ بھی پیغام دے دیئے کہ کندھارا ہنڈکو بورڈ نے سرائیکی ادبی کانفرنس سرزمین ڈی آئی خان رکھتے ایک میسج دیتے جوڑن دا میسج دیتے یہ کٹھے ہون دا ایک پیغام دیتے کہ اساں مل جل کے جڑا نہ چلوں اور اندے ایک بہت بڑے ادبی اور سینئر لوگ بہت بڑے لکھے لوگ یہ تاثب کلو پاک یہ ملک دے واسطے کام پائے کرنا میں انہیں کو خراج تحسین پیش کرنا اور انشاءاللہ تعالی ہمیشہ میں کوشش کی تھی ساری سرپرستی رہی ہے جتا دوستیں یاد کی تھی میں ایک پولیٹیکل ورکر ہوں اور ساری بھی یہ جد و جہد ہے کہ اساں ملک کو جوڑوں اساں انہیں لوگوں کو مل جل کے اساں یہ طبقے کو یہ تاثب کلو نکل کے قیمتی پاکستان ہے درہ دہشت گردی جی ایک شرمناک ایک گھٹیا لانت پھسا پہ اور یہ ہے کہ ایسا اچھے طریقے نال ایسا کیونکہ اپنے صوفی اکرام دی جڑی تعلیم ہے آج یہ کچھ چھوڑ دیتے سے آج انتہا پسندی دی گال کرنے ہیں یہ جتنی بھی حالات بنے ایسے لوگ بھی سارے حکمرانے دی بھی کرتوت ہیں کہ جنہیں آکے انہیں زبانے دی تعلیمات کو فروغ نہیں دیتا اور اپنے طبقے تک بلکہ انہیں کو روکے رکھے اگر آج ان چیزیں کو زبانی سطح تھے علاقہ سطح تھے
ਜਿਹੜੇ ਅੱਛੇ ਅੱਛੇ ਲੋਕ ਹਨ ਉਹਨਾਂ ਕੋ ਅੱਗੇ ਗਿਣ ਕੇ ਆਵਣਾ, ਉਹਨਾਂ ਦੀ ਸਰਪ੍ਰਸਤੀ ਕਰਨ ਆ, ਜਾਂ ਸੂਫੀਆ ਇਕਰਾਮ ਦੀ ਤਲੀਮ ਕੋ ਅੱਗੋ ਕਿਤੇ ਅੱਜ ਪਾਕਿਸਤਾਨੀ ਹਾਲਾਤ 'ਚ ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਮੁਸਲਿਮ ਉਮਾ ਦਾ ਕਮਾਂਡਰ ਮੁਲਕ ਵੀ ਆ ਭਾਈ ਹੋਣੀ ਦੱਸੇ ਕਿ ਗੋਮਲ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦੇ ਵਿੱਚ, ਕਿਉਂਕਿ ਸਾਰੇ ਹੁਕਮਰਾਨ ਆਨੰਦ ਮਹਿਫਲਾਂ ਦੇ ਉੱਤੇ ਬੜੇ ਬੜੇ ਐਲਾਨ ਕਰ ਰਹੇ ਨੇ ਉਜਲਾਤ 'ਚ ਜਲਦਬਾਜ਼ੀ, ਮਗਰ ਅਮਲ ਨਹੀਂ ਥੀਂਦਾ। ਇਹ ਦੁੱਖ ਹੈ ਕਿਉਂਕਿ ਸੂਬਾਈ ਹਕੂਮਤ ਦਾ ਮਸਲਾ ਹੈ ਔਰ ਜ਼ਿਲ੍ਹਾ ਨਾਜ਼ਮ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖਦੇ ਹਨ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਭਾਈ ਨਾਲ ਮੇਰਾ ਬੜਾ ਤਾਲੁਕ ਹੈ, ਪਹਿਲੇ ਪਿਛਲੇ ਦੌਰ 'ਚ ਅਸਾਂ ਮੁਲਾਕਾਤਾਂ ਸਾਂਝਾ ਰਹਿ ਗਏ। ਮੈਂ ਉਮੀਦ ਰੱਖਦਾ ਕਿ ਜ਼ਿਲ੍ਹਾ ਨਾਜ਼ਮ ਸਾਹਿਬ ਸੂਬਾਈ ਹਕੂਮਤ ਕੋ ਆਖੇ ਨੇ ਤਾਂ ਅਮਲ ਕਰਨ, ਕਿਉਂਕਿ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦਾ ਹੁਣ ਟੋਟਲ ਕੰਟਰੋਲ ਸੂਬਾਈ ਹਕੂਮਤ ਕੋਲ, ਕਿਉਂਕਿ ਵਫਾਕ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਤਾਲੁਕ ਹੈ ਨਹੀਂ ਔਰ ਕੌਮੀ ਅਸੈਂਬਲੀ ਤੱਕ ਬਸ ਇੱਕ ਨਾਂ ਤੱਕ ਰਹਿ ਕੇ ਸੂਬੇ ਕੋ ਪਾਵਰ ਮਿਲੀ। ਔਰ ਇਹ ਹਵਾਲੇ ਨਾਲ ਅਸਾਂ ਵਜ਼ੀਰ ਆਲਾ ਖੈਬਰ ਪਖਤੂਨਖਵਾ ਕੋ ਮੈਂ ਖੁਦ ਵੀ ਖਤ ਲਿਖ ਸਾਂ, ਔਰ ਇਹ ਅੱਜ ਦੀ ਹਵਾਲੇ ਨਾਲ ਮਸਲ ਕੋਈ ਕਰਾਰਦਾਦ ਹੀ ਵੈਸੀ ਕਿ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰਕੇ ਸਹਾਇਕ ਡਿਪਾਰਟਮੈਂਟ ਦੇ ਵਿੱਚ ਉਹਦਾ ਇਜਰਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਜੋ ਕਿ ਉਹਨੇ ਇਹਨਾਂ ਇੰਪਲੀਮੈਂਟ ਕੀਤੇ। ਔਰ ਉਮੀਦ ਰੱਖੇ ਮੈਂ ਸਾਰੇ ਦੋਸਤਾਂ ਦਾ ਇੱਕ ਦਫ਼ਾ ਬਲਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰ ਸਾਂ, ਔਰ ਸਾਰੇ ਇੱਕ ਸ਼ਾਕਰ ਮੇਹਰਵੀ ਸਾਹਿਬਾਨ, ਇੱਕ ਸਾਰੇ ਸ਼ਾਕਰ ਸ਼ੁਜਾਬਾਦੀ ਹਨ, ਔਰ ਦੂਜੇ ਸ਼ਾਕਰ ਮੇਹਰਵੀ ਸਾਹਿਬ ਸ਼ਿਲਾਵੇ ਨਾਲ ਤਾਲੁਕ ਰੱਖਦੇ ਮੁਜ਼ੱਫਰਗੜ੍ਹ, ਇਸ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ ਗਏ। ਉਹਦਾ ਇੱਕ ਮੈਂ ਇੱਕ ਚੋਡੋੜਾ ਸੁਣਾ ਕੇ ਇਜਾਜ਼ਤ ਕਿਨਸਾਂ, ਤੂੰ ਯਾਦ ਰੱਖੀ ਸੁੱਖ ਸਫਰੇ 'ਚ ਕਈ ਪੈਸਾ ਖੁੱਟ ਮੈਂ ਯਾਦ ਆਸਾਂ, ਕਈ ਸਾਬਿਤ ਸ਼ਹਿ ਕੋ ਕਈ ਹੀ ਲੂ ਲਗਾ ਕਹੀਂ ਜਾ ਘੁੱਟ ਮੈਂ ਯਾਦ ਆਸਾਂ, ਜੇ ਸ਼ਾਮ ਦੇ ਵਲਦੇ ਪੱਖੀ ਆਉਂਦਾ ਡਿੱਠੋ ਕਹੀਂ ਜਾ ਜੁੱਟ ਮੈਂ ਯਾਦ ਆਸਾਂ, ਤੇਰੇ ਹੱਥ ਦਾ ਸ਼ਾਕਰ ਸ਼ੀਸ਼ਾ ਹਾਂ ਜਿਹੜਾ ਗੀ ਉਮ ਤਰੁੱਟ ਮੈਂ ਯਾਦ ਆਸਾਂ। ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।